السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وسیب دے علاقے دے دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ اڄ ڳالھ کرݨ دا مقصد اے ہے جو میں یوٹیوب چینل بݨایا ہویا ہے تے تساں دوستیں نال کجھ ڳالھیں کرݨیاں ہن۔ اتنے اساں پروفیشنل بندے سے تے آیا کہ کافی عرصے توں بݨیندے آندے سے، ساکوں ایکسپیرینس ہے ہیں چیز دا۔ نہ نہ، کوئی ایکسپیرینس کینی، نویں نویں ڳالھ ہے تے ویڈیو بݨیندا کھڑا میں، اوندے وچ ڈھیر ساریاں غلطیاں ہوندیاں۔ لہذا سپورٹ کریسو، کنفیوز نہ تھیسو ساݙی ڳالھیں کنوں، ویڈیو کنوں، کیونکہ میں ایکسپرٹ بندہ تاں کینی۔ تے نہ ہی میݙا اے شعبہ ہا۔ تے سٹارٹ کیتے، آہستہ آہستہ ولاگنگ کریندا کھڑا میں، تے علاقے کوں وی ݙکھیندا کھڑا۔ تے اگر کوئی غلطی یا کمی کوتاہی تاں اگنور کیتا کرو، سیریس نہ گھنسو، مہربانی ہوسے۔ تمام بھائیاں کوں ریکویسٹ ہے جو بھئی امجد خانزادہ، امجد خانزادے دا ناں توں میݙا یوٹیوب چینل ہے، اینکوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ ناراض نہ تھیسو، اگر کوئی کمی کوتاہی تھی ویندی ہے ویڈیو دے وچ تے اونکوں اگنور کریسو، کیونکہ ساݙی حوصلہ افزائی تھی ویسے۔ اگر تساں اگنور نہ کریسو تے کنفیوز تھیسو تے ساکوں ولا ساݙا دل ترٹ ویسے۔ اللہ پاک تہاݙا ساݙا حامی و ناصر ہووے، آمین ثم آمین۔ شکریہ۔